نعمت ہن، ہتھ چا تے آکھو چا سبحان اللہ۔ الحمد لله، الحمد لله الذي من علينا إذ جعلنا من أمة حبيبه المصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما السائل فلا تنهر. صدق الله العظيم. اے جی اکبر۔ اچھا، مدینہ شریف دی دھرتی ہے تے ہک سید زادہ ٻیٹھے تے حاتم طائی دا پوترے دا لنگھ تھئے اتھوں کے۔ سید زادے کوں آواز ݙیندے، حاتم طائی دا پوترا، سید زادے، اتے آ۔ آپ قریب ہن۔ آکھے، اے ݙسا، میکوں ڄاݨدیں؟ سید زادے نے فرمایا، میں نہیں ڄاݨدا۔ آکھے، میں حاتم طائی دا پوترا۔ فرمایا، وت؟ آکھے، میݙے ݙاݙے حاتم طائی دی حویلی دے 40 دروازے ہن۔ توجہ ہے سارے دی؟ 40 دروازے ہن۔ آکھے، وت؟ آکھے، میݙے ݙاݙے حاتم طائی دی حویلی دے دروازے تے کوئی پنݨ والا آوے ہا، منگݨ والا آوے ہا، کوئی منگتا آوے ہا، میݙے ݙاݙے حاتم طائی کول آ کے منگے ہا، میݙا ݙاݙا حاتم طائی اوکوں خالی نہ مڑیندا ہا، اوندیاں جھولیاں بھر چھڑیندا۔ آکھے، اوہو پنݨ والا، اوہو بھکاری، اوہو سائل ݙوجھے دروازے تے ونڄے ہا، وت وی اوکوں خالی نہ مڑیندا ہا، حتیٰ کہ 40 دروازے پھر کے جیڑھے ویلے وت پہلے دروازے تے آوے ہا، وت وی خالی نہ مڑیندا ہا، وت وی اوندیاں جھولیاں بھر چھڑیندا۔ سید زادے نے جیڑھا جواب ݙتے، آکھے، حاتم طائی دا پوترا، تیݙے آکھݨ دے مطابق تیݙے ݙاݙے حاتم طائی دی حویلی دے 40 دروازے ہن۔ جے کوئی پنݨ والا، جے کوئی منگݨ والا، جے کوئی سائل ہک دروازے تے آوے ہا، اوکوں خیرات ݙیوے ہا، اوندی جیڑھے نا، اوندی جھولی بھریندا ہا، اوندی خواہش پوری نہ تھیندی ہئی، وت ݙوجھے دروازے تے ونڄے ہا، اوندی خواہش پوری نہ تھیندی ہئی، حتیٰ کہ 40 دروازے پھر کے جیڑھے ویلے واپس آندا ہا پہلے دروازے تے، وت وی اوندی خواہش پوری نہ تھیندی ہئی۔ پر میݙے نانے محمد دا ہکو دروازہ۔ جے کوئی پنݨ والا، جے کوئی منگݨ والا، جے کوئی سائل میݙے ݙاݙے